السلام عليكم ورحمة الله. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. أستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وين كانت يوسف دارس شو؟ إيش هيسي فيكو الزواج؟ أر إيش هيسي أتمنى باران؟ الشروط في النكاح. نكاح مز شروط ثاوين. يعني يمدن عاقدين يم نكاح كارن ويل. بان ويل عاقد كسبت أيد شروط كارن. أشون كي يمشي بنيدي طور زكسم. آگے الشروط الصحیحہ، بے آگے الشروط الفاسدہ. اور الشروط الفاسدہ ٹاپک اوسے چلان تتی ونس کی تتی شز قسم. نمبر ایک، شروط فاسدہ تبطل العقد. اگر یم شروط آئی تھاون ان نکوش بطل. اور دیم، شروط فاسدہ لا تبسد النکاح يا لا تبطل النكاح. يم ستني نكاح يا عقد شو باطل گسان کی، لیکن تم شرط چن پورا کرن. تو اش پر اتندر شروط فاسدہ تبطل العقد. تم شروط تھاوین يم ستني نکاح باطل گس. تات من ونس کی اش پرو کی چیز. نمبر 1 پرو اش نکاح شغار اندو تا یت کشر پٹ چھ ونان. پت پریو اچھے دیم نکاح المحلل حلال اول اچ اصل حرام. ام پچھے شیخ کران ذکر سالسا، یعنی تم شروط ایمو سید نکاح کیا گچھے باطل اگر یہ شرط اوس، اگر ام سان چھے نکاح گمت. اذا علق عقد النکاح على شرط مستقبل، مشروط آو کرن نکاح کت سیتن فیوچر سیتن مستقبل سيتي. أمي أي أو نكا مشروط كارن كات سيتين مستقبل سيتين. كيا مطلب؟ كأن يقول جايسي كي كهما يني زوجتك بكرة نكا إذا جاء الرأس الشهري، يلي ريت شروع غيش إيشا باست متعلق كي واناكي فيوچر متعلق، يلي ريت شروع غيش إيشا پتا كوس ريت إيشا مجهول كامي ريات كي ابتدا ويز كري چاي نكا. ولهذا يس مستقبل اسمز مشروط آو كارن كي اس کرو چاي نكا ريات كيس يلي ريات شروع گا چي يشون عقد گسان اشارت هكو نشتهيد. یا کہا ماني آو ان رضيت اموها، اگر احض مواج گئی روج تل گوئي نكا امتنا اي مشروط عطس دين. فلا ينعقد النكاح مع ذلك، اس پر چون نكا منعقد گسان کیا جی؟ لأن النكاح عقد معاوضة، تکیا جی نکاح چھو کت بدل یوان معاوضة بدل. فلم يصح تعليقه على شرط، اش حکون یہ معلق کرتن لٹکیتن کنی ات شرط ستن جیسے مستقبل خطر کا شرط. وكذا لو زوجه الى المدة الى مدة، ایتھے پٹی کری کان کسی دپس باسا چھ کران نکاح مگر اکس ٹائم پیریڈس خاطر، یتھ أن ونان چھ ٹیمپرر میریج. ٹیمپرر میریج خاطر تہ نکاح کرن یا ات یہ شرط لگاؤن یتس کالس ہسا روزی نکاح ام سان چھ دل نکاح جویز یہ باطل. کما لو قال جیسے کہا ونی زوجتك واذا جاء غد، جیسے ونی نکاح امس سیت کران کوتا تائم پگہ تائم. فطلق فطلقها، یلی پگو دو وایتی تشی امس دن پتہ طلاق. يقولون تايم بيردس خاطر ينكا لهذا ينكا شون جايز ام كي تسكالة دوب امس اشي چوني زوجيات اسمس پاگا تايم پاگا شي تايم دون طلاق گو اكس راتا شي چوني نكا اسمس پاگا شي تايم دون طلاق اشنا تمپورال ميريج لهذا شي بايتل اشي نكاي. او قال يا كهواني
زوجتها تسيب تمس نكاح كران إذا موالية آسي يا منكوها آسي كويتس قال شهرا أكس ريتاس ريت بعد شي دين طلاق أو سنة يا أكس ويرياس ويري بعد كي شي دين طلاق بطل هذا النكاح المؤقت يمين temporal اي وقتي طور اي تايم بيردس خطر اي نكاح كارن يم كاشي يم شي بيتل كاجي نيكو مقصد كاشو دوام استمرار permanent كنا temporal نا وهو نكاح المتعة يمن سار نكاح وانا وش متعة غو متعة كس نكاح شو آسان يس كوني تايم بيردس خطر اشي خاص تايم پتن اشي طلاق قال الشيخ تقي الدين مراد ابن تيميه رحمه الله اور یہ قول چھ منہاج السنہ کے حوالے منہاج السنہ چھ پتہ اس کتاب چھ نا ایک من پٹ اثر رات رائب زن پٹ شین پٹ کیا ونن شیخ تقی الدین ابن تیمیہ رحمہ اللہ الروایات المستفیضۃ المتواتر المتواترۃ متواتعۃ تم روایات یہ مس متواتر روایات اور تم نش کیا گسان اس مستفیض کیا گسان حاصل اعلیٰ یعنی یہ چیز ان اللہ تعالی یقیناً یُس زن اللہ تعالیٰ چھ حرم المتعۃ بعد احلالها اللہ تعالیٰ ہن دیتو گۄڈنیتھ یہ متع کرنس اجازت مگر امہ کہ حلال آسن پتہ کورن یہ کیٹاگوریکلی پتہ حرام گۄڈ کیا اس متع کرن حلال جائز پتہ کیا کور ربنی حرام مروجی قیامت استائی حرام وقال القرطبي امام قرطبي مشهور مفسر رحمه الله اذن ايش مگر فتح الباري کے حوال فتح الباري کے کمس ابن حجر صاحب رحمه الله سن اذن شرح شکات صحیح البخاری اس الروايات كلها متفقه تمام روایت متفق يعني اختلاف شنو کیا على ان زمن اباحه المتعه لم يطل یس یہ متع نکاح اجازت دیتوک یہ اس نے زیادہ ٹائمس یہ ٹائم بینگس خطر یہ اس کی انسر ٹائمس خطر و انه حرم اور ام پتہ نہ وی کیا کر رہے حرام ثم اجمع السلف والخلف على تحریمها چاہے سن اسلاف اس یا تم پتہ ان ول علماء اس ساری چھ ات پڑھن اجماع کہ یہ متع نکاح کیا شوی حرام کیا شو بلکہ ایک اور خیبر اس منزی پائے گمر سب حرام اذن جنگی خیبر گونا یہودن سکن تتھ مزی کور یہ پیغمبر صبح قیامت تم حرام امہ پتہ لکھا امام قرطبی الا تجھے پتہ امش حرمت کئی مان یہ حرام آسن کئی مون من لا یلتفت الیہ من الرواجز سہ مون رابزو کی سہ مون رابزو مگر سی ون ان متعلق دپا یہ رابزی چھ گنتی من شمار مطلب یہ مذمت ہند ان کی کوئی حیثیت نہیں ان کا کوئی ویلیو ہے ہی نہیں جب ان کا کوئی ویلیو ہے ہی نہیں تو ان کی رائے کا ویلیو کیا ہے تی گو یم نہ کنہ گنتی من شمارا یہ صرف تم یہ دپان متع جائز باقی تمام اہل سنہ اپٹ تمام اتفاق کہ اس ٹیمپورل میریج وقتی طور میریج یہ کیا یہ حرام امہ پتہ شیخ کران ذکر دپان شروط فاسدۃ لا تفسد النکاح تم شرط تھاون یم کیا بذات خود فاسد مگر یمو شرط آن اگر نکاح گو نکاح چھ بطل شرط چھ فاسد شرط چھ بطل نکاح چھ بطل کہین پرو نعم کہتے لو شرط فی عقد النکاح اسقاط حق من حقوق المرأة کوش کور یت شرط پر کوش زن سی نکاح دبس بدی من چھ حقوقی یم تے نکاح پچی حقوق واتان کھن چن مہر باقی چیز بدی من ہکے اشارت ہے نہ کیا جی کا این شرط جیسے کوش تو اشارت اللہ محر لها بکر چا سید نکاح مگر مہر دی مین او لا نفق یا بکر چا سید نکاح مگر کھین چن پلو پوشاک دی مین اہل یہ سوچ لائقات نکاح پتہ کیا گسان حقوق عید یہ گڈنیتھ امس حقوق نش نبر کڑان او شرط یا کنش تو یہ شرط این یکسم لها اقل من ذرتها یس میں بیا گھر واجن یعنی اس چین سوکن امس کیا کر بہ اہد خود دمت بہ کمی حقوق امس نہ برابر برابر حقوق دین اگر امس زہ گھر واجن آن یا دہ کھت زیادہ آن مگر یہ کیا شرط امس تاوان بہ دمت اہد کھت کم حقوق فإنه في هذه الأحوال يفسد الشرط یہ من سارنی حالتن من شرط یہ گسان فاسد
اشارت تھون چن جائز ویسی ہو نکاح البتہ نکاح کیا چھو نکاح چھو صحیح مطلب مطلب ویل نکاح گونے مشارت اوسان ام پتی مہر تہ دین ام پتی امس حقوق تہ دین ساری چیز دین البتہ یم ہم شرط چھ تھیمت تم شرط ین پورا کرن لان ذلك الشرط يعود الى معنى زائد في العقد تکیاجی یم دن یم شرط ای تھاون یم چھ نکاح مندن زائد ہریما ریلیٹو ہا اضافی لا يلزم ذكره نهون ذكر كارون تشن لازم ولا يضر الجهل به يا يمن نشن نامعلوم آسون جاهل آسون تمشي تي بين فارق كاجي يم شروطي تاون چ بيتل يعني بال پاج ديگر چ امسون مقصد يمو شرطو سان كا عقد نکاح سو چن كتا علاقه يمن شرطن كي عقد نکاح شو الگ ام چ بيتل شروط تمي يمن پڑراون لكن نکاح كيا شو صحيح ومن ذلك ايته پوت تاي كان شرط انه اذا شرطها مسلمه ام دم مش كارون كمس سيت خات كمس خاتون سي نكاح اس مسلمان اي مگر فبانت كتابيه يلي نكاح گونه يدراي کوس كتابيه كتابيه مراد اهل كتاب امز يهوديا نصارى امز ام كز مگر چون مز مسلمان امس كه ون من جمعي ايش نه گسا ام دوسن دوگ تو شي مسلمان مگر صدراي كتابيه خاتون فنقاه صحيح مگر نكاح كيا شو اسونه پتنی لایتی اسیا کو کتابیا خاتون اسی نکاح کرے تھے البتہ تیمن ہکو نہ پانی کو ور دیت ولہ خيار الفسق البتہ یوسف میش دوک لوگ نہ امیش اختیار فسکوک یہ کہ نکاح پھڑ رہی تھی ہاں اگر ایم یاد اختیاری استعمال کو یہ نکاح تی کیا شو یہ شو صحیح آ مسئلہ سمجھ ومن ذالک انه شرطها بکرا کوش من دمن میگی چاسی انہریش انا ریشا یوان سمجھ انا میرڈ ایم نن کہ نکاح گومت او جمیلات یا می گچ آسین خوبصورت زین او ذات نسبین یا ای گچ آسین بڑی نسبچ ها فلن خاندان من فبانت بخلاف ما اشترط یم شرط تھینہ تذکر تد گو الٹے یا اس نے بکر کی یعنی کیا اس یا سیب شوہر دیدا ی درانی جمیلا کی یہ کیا اس یا بلیا کا اس نے جمیلا درانی یس بچور کرین ٹھیک او ذات نسبین یہ درائی نہ بڑ کن زس مس یس لکچ زس مز اچھا وہ گو ام سان نکاح فلاح الفسق نکاح چھ صحیح کیا یہ مچ نکاح کس بنیادی مقصد مز ٹھور نکاح مز مچ اصل چیز کہ یعنی زن نکاح بنیادی مقصد چھ تس مز بن ٹھور انسان شکل یا کن بچہ زس مز آسن اے ما چھ یہ چیز اگرچہ یہ آم کہ امہ اعتبار چھ نکاح کرنا لیکن یہ مچ نکاح کس بنیادی مقصد سے تھوان تعلق یا اتھے پاٹ انہرش آن صحیح گھن آن کی انہرش تی ون دپان امس ہسا روز ام پتہ اختیار لفوات شرط تک ہم شرط آئی پور کر لیکن اگر یہ کمپرومائز کر دپہ مجھے پرواہ یہ نکاح کیا چھ یہ نکاح چھ تمہ پتہ صحیح یہ نکاح چھ تمہ پتہ صحیح لیکن اختیار روزس کیا ام ہم چیز ثانوی تم درائی نہ ومن ذلك انه تزوج امراه اذا پٹون کر ایک شخص نکاح ایک خاتون سے الا انها حره امش پتہ مگر یہ آزاد خاتون یہ چن غلام کہ پتہ بینا انها امه یا امه ام پتہ گو واجے نکاح پتہ کی چھس لونڈی تک یہ چھ اصل کس سے تعلق تھوان قدیم زمانہ سے آز مچ یہ مسئلہ امی چھون متن آزاد زین امس کمس سے گو نکاح لونڈی سیتن فَإِنْ كَانَ مِمَّنْ لَا يَحِلُّ لَهُ تَزَوَّجُ الْإِمَاءَ اگر نہ یہ سو آسی امس امس نکاح کرن چھ حرام امس اگر یہ سو آسی امس نکاح کرن چھ حرام فرق بینہم تیلی یمن الگ الگ کرن تیلی یمن نکاح کرن جیسے اس پر نہ بروٹ کی اس ہیکو آزاد خاتون سے نکاح کرت لونڈی سے نکاح کرت لونڈی سے نکاح کمن شرطن مز ہیکو کرت اے مسئلہ سمجھ سو چھ ایم بروٹ ٹاپک پرمت وَإِنْ كَانَ مِمَّنْ يَحِلُّ لَهُ ذَلِكَ اگر یہ تمو اندر اس یہ لونڈی یم سیت امی جائز چھ نکاح کرن حلال فلاح الخيار ام پتہ روز امی اختیار نکاح چھ صحیح تم پتہ لیکن امس روز اختیار اگر یہ دپہ بکر ٹھیک اگر دپہ بکر نہ کی امس روز اختیار پھسکوک وکذا اتے پٹھ لو تزوجت المرأة رجلا حرا ایک زن چھ دبل بکر آزاد مرد سیت نکاح ای پٹھ مردن ون بکر آزاد زن سیت نکاح یم زن تہ کی ون بکر آزاد مرد سیت فبان عبدا مگر یل نکاح گو یوس غلام یوس آزاد فلا هل خيار امی زین کیا روز میں اختیار و ان اتقت امح اتے پٹن اگر کان زین اس یوس لونڈی یا آزاد کرنے
تها تعب دين مگر أمس يوم شاور أوسنا سو كيا شوين سو شو غلامي سو شو غلامي فلا هل خيار أمس لوندي روجي اختيار أمس غلام سيد اگر ام نکاس مز روزن پرواش اگر یہ چھ فسق کرن فسق دی گچ لان البريره تا پیو یاد واکا کوس کوس یہ گو ٹرو لو بریر ہن تے بے کم سن مگیاس یعنی خاندر پت جائز ایک سمجھن اور بریرہ کوس جس لونڈی اور مگیاس یس ہوس یوز غلام یلی بریرہ آزاد گئی نا ام پتن ون بریرہ بکرن و ایم سیتن خاندر بروز اند نکاس مز کہن حتا کہ یوت گو حال کم اس مگیاس یہ گو پیغمبر صاحب نش پری ہدی ییل پیغمبر صاحب اہ حالت وچ تم گئی بریرہ دوپس اے بریرہ تو کیا چھو نا ام سیتی واپس نکاح کران تو کیا چھو نا نکاس مز روزان تم کیا ونو دپک یہ چھو حض تھی یعنی وہی کس بنیاد پہ وانا چھنا یہ الفاظ یہ آمت یعنی تھی ایاز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتت کت کر کہ ایاز محمد بن عبداللہ تھی رائے دیوان پیغمبر صاحب کیا فرمو انما انا اشفا او کما قال بس صرف سفارش کران ام کرو سا اختیار نہ حض بعض تیل میں اختیار پھس کر بہ روز اہندس نکاس مز تک سوسائٹی اس تمہ وز تس کہ اکس غلام ستھ یا اکس لونڈی ست نکاح کر تھرڈ گریڈ سٹیزن مان گو ات طور فکر کہ اگر لونڈی گچھ آزاد اور امس آ خاندر اکس غلام ست امس لونڈی تھی روزان و اختیار یہ روزیا اہندس نکاس مز کن کہین اختارت مفارقتہ اور تمہ پتہ کور تم یہ چوائس کہ الگ گھن کما رواہ البخاری یہ پٹ امام بخاری چی حدیث ونمت وغیرہ یا باقی حدیثین یا سمجھ یہ پٹ مکلو الحمد للہ اشروط فی نکاح آئند پت العیوب فی نکاح سوچ آئند چلو آز گو کافی سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک.